بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. اللهم إني أسألك فهم النبيين وحفظ المرسلين والملائكة المقربين. اللهم اجعل ألسنتنا عامرة بذكرك وقلوبنا بخشيتك وأسرارنا بطاعتك إنك على كل شيء قدير. اليوم إن شاء الله سوف نواصل في سلسلة دروس اللغة الفرنسية بعد ما انهينا l'objectivité de l'auteur dans le texte historique. دوكا نروحو لا دوزيام يعني الحالة الثانية وين يكون الكاتب فيها subjectif. Donc dans le texte d'histoire كما قلت لكم قادر الكاتب يكون objectif وقادر يكون subjectif. Objectif معناه يكون موضوعي وsubjectif يكون غير موضوعي يعني il marque sa présence dans le texte. Donc un texte d'histoire devient subjectif une fois qu'on introduit يعني le texte d'histoire يولي subjectif. ما معناه الكاتب في النص التاريخي يماركي الحضور تاعو deux choses. Une fois qu'on introduit un témoignage. ما معنى un témoignage؟ معناه يكون شاهد عيان على الحدث، صارت له الحدث اللي راه يحكي فيه يعني صراله حدث له يعني بقى يحكي. En utilisant des indices d'énonciation اللي هما je, nous, ma, mon, nos, notre et la mienne. Voilà, donc en utilisant هاد الحفايس الكاتب يماركي حضوره. مثلا يقول الكاتب هو بحد ذاته يحكي عن الحادثة وهو يكون شاهد عيان. مثلا مظاهر 8 مايو 1945 يحكيها شخص كان عاش الحدث ويبقى on a été massacré par les soldats français et tout. Donc هذا نسموه un témoignage. واش معناتها un témoignage؟ on raconte الحدث، نحكيو الحدث يعني يكونوا شاهدين على الحدث. الكاتب كان شاهد عيان على الحدث. دونك قلنا انه لو تكست هيستوريك يولي سوبجيكتيف اون فوا نديرو ان تيموانياج اون فوا يدير لوتور ان كومونتير او بيان ان جوجمون. يعني يقدر يكون ما عاش الحدث لكن يعلق على الحدث و اون دونون ان كومونتير يعني يدير تعليق ولا يعطي يصدر حكم ولا اصدر حكم الكاتب. هنا راح يولي سوبجيكتيف يعني نحى الموضوعيه تاعو. كيفاش يعطي يدير ان كومونتير او بيان ان جوجمون en utilisant les modalisateurs. واش معناتها les modalisateurs؟ عندنا les adjectifs, les adverbes, les verbes. هادو كامل نعيطولهم les modalisateurs. كيفاش زعما نقولوا كي يكون l'auteur objectif؟ يكون l'auteur objectif يقول par exemple la guerre d'Algérie est eue par le 1er novembre 1954. L'auteur subjectif واش يقول la grande guerre d'Algérie. اسك كامل الناس يعتبرون الثورة الجزائرية كبيرة؟ لا، يعني ما نروحوش بعيد. فقط لي سولدا فرونسي يقولوا ان الثورة الجزائرية عبارة عن ثورة قطاع طرق. ما يقولوش بلي سي با حبيت نقول لكم بلي لادجيكتيف غروند بين لي وجهة نظر الكاتب. لوتور اصدر حكم على لا غير دالجيري كالي غروند. هنايا ماركا الحضور تاعو. دونك هاد لي موداليزاتور قادر يستعملهم ميليوراتيف يعني قادر يستعمل باغ اكزومبل غروند يعني يمدح ولا يكون il est pour الحدث هذاك يستعمل لو ليكسيك ميليوراتيف. واش معناتها لو ليكسيك؟ يعني في لو ليكسيك ça veut dire les mots, les adverbes, l'adjectif. هذا هو لو ليكسيك. يستعمل ان ليكسيك ميليوراتيف ولا ابريسياتيف ولا فالوريزون ولا بوزيتيف يعني يكون يؤيد الفكره هذيك ولا يؤيد الحدث هذاك ولا هكذا. دونك نسموها ميليوراتيف، ابريسياتيف، فالوريزون ولا بوزيتيف. هذه كلها عندها نفس المعنى. سي دي سينونيم. تقدروا تقولوا il utilise un lexique amélioratif ou bien appréciatif ou bien valorisant. بالنسبه ولا كان ينتقد ولا الي كونتر هذاك الحدث اللي صرا يقول يستعمل ان ليكسيك بيجوراتيف ولا ديبريسياتيف ولا ديفالوريزون ولا نيجاتيف. هذو كامل سي دي سينونيم اوسي. Donc par exemple l'auteur يستعمل دائما نقول les soldats français ont massacré les Algériens. massacré هنايا راه يبين لي بلي il utilise un massacrer c'est un verbe
c'est parmi les modalisateurs اللي بينوا لي باللي لوجهة نظر الكاتب هو راه ضد les soldats français. Donc نقولوا على هذا لو ليكسيك نقولوا لو ليكسيك péjoratif ولا ديبريسياتيف ولا ديفالوريزون ولا نيجاتيف. قادر هذا السؤال يتطرح في الباك كيفاش يقول لك quelle est la position de l'auteur à travers زعما هذا l'événement. تقول l'auteur est contre les soldats français. يقول لك زعما il a utilisé un lexique péjoratif ou bien amélioratif. نقولوا il a utilisé un lexique péjoratif إذا كان يعني كان ضد الفكرة. هذا ما كان. Donc on a une remarque هنايا, c'est à partir de ce lexique qu'on peut déduire la position ou bien le point de vue de l'auteur. Donc c'est à partir des adverbes ou les adjectifs ou اللي يستعملهم الكاتب اللي نعرفوا وجهة النظر تاعو ou bien l'opinion تاعو, الرأي تاعو. Donc voilà, que ce soit il défend l'opinion ou bien il critique. كما قلت لكم هنايا péjoratif et ديبريسياتيف. دوكا قادر لوتور كاين حاله خاصه. دوك باين هنايا اذا كان قلت لكم اذا كان الكاتب عاش الحدث راه يبقى يحكي فيه سي ان تيمونياج il introduit un témoignage, ولا كان الكاتب جاب الحدث وقعد دار عليه حكم ولا علق عليه دار ان كومونتير. توجور سي لا سوبجيكتيفيتي. قادر ثاني يدير ان كومونتير او بيان قادر يكون الكاتب اوبجيكتيف كامل يجيب الحدث يحكي الحدث كما صرا, ولكن اوبجيكتيف يجيب حاجه وحده اللي راح تخلي لو تكست نقولوا عليه سوبجيكتيف. وشنو هي يجيب لي غيومي, يجيب باغ اكزومبل يقول كوم il a dit ويدير il a dit par exemple il a dit بن بولعيد on fait 2 points ويكتب لي عباره قالها شخص اخر. هنايا il a rapporté des paroles. اسك كامل الناس راح يامنوه ولا كامل الناس عندهم نفس سمعوا كامل هذيك العباره؟ لا يشتركون في كامل هذيك العباره. دونك هنايا il marque aussi sa subjectivité. دونك خلاصة القول l'auteur il soit subjectif dans le texte en introduisant un témoignage ou bien un commentaire ou un jugement, ou bien en utilisant les commentaires et le jugement. قادر يكون implicitement قادر يكون explicitement. كيفاش يكون implicitement معناه يعني داخليا implicite d'une façon implicite, معناه يستعمل des adverbes حنايا نفهموها à travers les adverbes ou les adjectifs يستعملهم. explicitement نفهموها من يستعمل je nous. قادرين نلقاو فعل مصرف يعني هكذا devant par exemple, devant avec un ons. لا تيرمينيزون هذه ONS هي راهي تبين لي حضور الكاتب. يعني صارت في الباك قاعدين قالوا لهم لا مارك دوبجيكتيفيتي دو سوبجيكتيفيتي دو لوتور ما كان حتى مارك ابار لا تيرمينيزون هذه ONS. اذا لحقنا نهايه الفيديو. ان شاء الله تكونوا فهمتوا هذا الدرس, يعني كان خفيف بزاف. ما تنسوناش مصالح الدعاء تاعكم. الى فيديو اخر ان شاء الله. ديروا لي في لي كومونتير واش راكم حابين نزيد ندير لكم لي لوسون, وان شاء الله تكون لا بريباراسيون تاعكم بور لو باك تمشي في احسن الاحوال. السلام عليكم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين.